بلوچستان اسمبلی ءَ سی پیک ءِ تحریک ءِ سرا اسداللہ بلوچ ءَ برانز شانی درشان کتگ۔ سی پیک ءِ معاہدہ بندات بوتگ، ہمے امید بوتگ کہ بلوچستان ءِ مہلوک ءِ تقدیر بدل بیت۔ اسداللہ بلوچ ءَ تران کتگ، گوشتگ، سر وزیر بلوچستان ءِ گوشگ انت سی پیک دومی مرحلہ ءَ سر بوتگ، بلے اولی فیز ءَ چہ بلوچستان ءَ ہچ دیمروی گندگ نہ بوتگ۔ منصوبہ ءَ 100 میگاواٹ ءِ لین ہوار بوتگ، بلے مارا 800 میگاواٹ ءِ یک کمبہ نہ رستگ۔ اسداللہ بلوچ ءَ گوشتگ، درستیں صوبہانی مردم وتی صوبہ ءِ مفاد ءِ واستہ جنگ کناں، بلے بلوچستان ءِ مردم ہمینچو تقسیم ءَ وت ماں وت ءَ مڑگ ءَ۔ سی پیک اگاں گوادر ءَ مہ بوتیں گڑا ایشی ءِ ہچ اہمیت نہ بوتگ ءُ سی پیک ءِ یک مرحلہ ءِ سرجم بوگ ءَ پد ہم گوادر ءِ مہلوک بے روزگار انت۔ بلوچستان اسمبلی ءَ سی پیک ءِ تحریک ءِ سرا اسداللہ بلوچ ءَ برانز شانی درشان کتگ۔ سی پیک ءِ معاہدہ بندات بوتگ، ہمے امید بوتگ کہ بلوچستان ءِ مہلوک ءِ تقدیر بدل بیت۔ اسداللہ بلوچ ءَ تران کتگ، گوشتگ، سر وزیر بلوچستان ءِ گوشگ انت سی پیک دومی مرحلہ ءَ سر بوتگ، بلے اولی فیز ءَ چہ بلوچستان ءَ ہچ دیمروی گندگ نہ بوتگ۔ منصوبہ ءَ 100 میگاواٹ ءِ لین ہوار بوتگ، بلے مارا 800 میگاواٹ ءِ یک کمبہ نہ رستگ۔ اسداللہ بلوچ ءَ گوشتگ، درستیں صوبہانی مردم وتی صوبہ ءِ مفاد ءِ واستہ جنگ کناں، بلے بلوچستان ءِ مردم ہمینچو تقسیم ءَ وت ماں وت ءَ مڑگ ءَ۔ سی پیک اگاں گوادر ءَ مہ بوتیں گڑا ایشی ءِ ہچ اہمیت نہ بوتگ ءُ سی پیک ءِ یک مرحلہ ءِ سرجم بوگ ءَ پد ہم گوادر ءِ مہلوک بے روزگار انت۔